أعزائي التلاميذ، السلام عليكم ورحمة الله وبركاته، ومع درس آخر من دروس اللغة الفرنسية Le discours direct et indirect، وهو درس جد هام خصوصا للتلاميذ المقبلين على الامتحانات ديال الفرنسية، سواء الأولى باك أو البكالوريا أحرار أو غيره. هذا درس هام ولا مفر منه يوم الامتحان. بالنسبة للمشاهدين الجدد، لا تنسوا الاشتراك في القناة وتفعيل الجرس ليصلكم كل جديد إن شاء الله تعالى. لنبدأ على بركة الله. Premièrement, le discours direct. شنو هو le discours direct؟ هو الخطاب المباشر. الخطاب المباشر. Les paroles sont rapportées telles quelles، يعني غادي تنقل الكلام كما سمعتي، كما سمعت الكلام من شي شخص غادي تنقل sans être modifié، بلا ما تغير فيه حتى شي حاجة. On remarque la présence des guillemets. في le discours direct يكونوا عندنا les guillemets. غادي نشوفوا des exemples. Précédé de 2 points يكونوا فيه 2 points et de verbes introducteurs comme demander ou répondre, dire, etc. On peut également trouver des points d'interrogation ou d'exclamation. نقدروا أيضا نلقاو علامة تعجب ولا علامة استفهام. الآن le discours indirect، هذا الخطاب غير المباشر. Il rapporte les paroles en introduisant une subordonnée complétive. La subordonnée complétive هي que، هي اللي نستعملو la subordonnée complétive que، هي اللي نستعملو في الديسكور ديريكت et indirect généralement. هنا غادي ننقلو الكلام ولكن ماشي كما سمعنا، ننقلو الكلام ولكن نسبوه لينا. Il se caractérise par l'absence de guillemets، ديك les guillemets غادي نزولوهم دابا، ainsi que des points d'interrogation, d'exclamation، علامة تعجب، علامة استفهام إلا كانت في الديسكور ديريكت. في لو ديسكور انديريكت ما كتبقاش. On change les adjectifs, les pronoms personnels et possessifs ainsi que certains mots interrogatifs، يعني مجموعة ديال التغيرات تتوقع. غادي نتعرفوا على هذا الجميع التغيرات. D'accord, on va prendre un exemple. هنا la phrase الأولى في le discours direct. Le docteur m'a dit vous avez des problèmes dans la gorge. لاحظوا معايا هنا عندي ما دي، هذا لو فيرب دير، هذا قلنا تنسميوه لو فيرب انتروديكتور، يعني به كنبدا الخطاب ديالي. دو بوين، هادو بوين اللي شفنا في لا ديفينيسيون، ولي غيومي هما لي غيومي. دو بوين فيرب انتروديكتور، دو بوين غيومي. vous avez des problèmes dans la gorge، عاوتاني نشد دو بوين وندير لو بوين ديالي. Le discours indirect, le docteur m'a dit que j'avais des problèmes dans la gorge. Le docteur m'a dit que la subordonnée complétive que زولنا deux points زولنا guillemets. هو قال لي vous avez دابا هنا رديتها جو. هنا بحال اللي نقل لي هنا في لو ديسكور ديالك قلنا تنقلوا الكلام كما هو. مثلا مشيت عند الام ديالي قلت لها لو دكتور ما دي vous avez des problèmes dans la gorge. هذه هي العباره اللي قال لو دكتور vous avez des problèmes dans la gorge. الان نهضر على راسي، نقول لها راه الطبيب قال لي عندك مشاكل في الحلق ديالك. ما دي que j'avais des problèmes dans la gorge، وندير بوين زول لي غيومي و لو بوين. هذا ان سامبل اكزومبل. مانتونون نشوفوا التغيرات. قلنا كاين مجموعه ديال التغيرات. السؤال اللي تيكون في الامتحان هو تيعطيك جمله في لو ديسكور ديريكت غالبا باش تحولها لانديريكت، لو ديسكور انديريكت ولا العكس، يعطيك لو ديسكور انديريكت ويقول لك حولها لو ديريكت، ولكن غالبا قلنا من لو ديسكور ديريكت الانديريكت. نبدا بلي موديفيكاسيون دو طون، التغيرات اللي خاصه بالزمان، بالكونجيغيزون. الا كان عندي هنا لو بريزون في لو فيرب تنستعمل لو بريزون. لي فيرب في لو ديسكور ديريكت مصرفين في لو بريزون، في لو ديسكور انديريكت نردهم في لامبارفي. ناخذ اكزومبل il m'a dit je vais bien. لاحظوا معايا هنا في اون روج راه بالاحمر، هذا سي لو فيرب الي مصرف في لو بريزون je vais. حيت عندي في لو بريزون باش نحول لو ديسكور انديريكت خصني نرد امبارفي. نقول il m'a dit
عاوتاني زول دو بوان زول لي غيومي. il m'a dit que ديك جو ولات il جو تتولي il m'a dit qu'il هذا لو فيرب aller نصرفو في l'imparfait qu'il allait bien point. d'accord. إلا كان عندي لو فيتور تولي لو كونديسيونيل simple. il m'a dit je téléphonerai. لاحظوا معايا هاد لو فيرب هذا راه في لو فيتور مصرف، نردو انا فين في الكونديسيونيل سامبل. il m'a dit qu'il عاوتاني جو ولات il qu'il زولت دو بوان زولت لي غيومي ودرت كو qu'il téléphonerait. إلا كان عندي لو فيتور انتيريور تنحولو للكونديسيونيل باسي. il m'a dit nous aurons terminé la chambre avant de venir. nous aurons هادي في لو فيتور انتيريور نردها انا il m'a dit qu'il nous تتولي il avec s qu'il aurait terminé la chambre avant de venir ولات كونديسيونيل باسي، ولكن هذه غالبا ما كتحطش في الامتحان. لو باسي كومبوزي تيولي بليس كو بارفي. il m'a dit j'ai tout vendu. il m'a dit qu'il avait tout vendu. عندي هنا دو فيرب، لو فيرب avoir j'ai و لو فيرب vendre بجوج بهم مصرفين في لو باسي كومبوز. j'ai tout vendu. il m'a dit qu'il نحولو بليس كو بارفي qu'il avait tout vendu. d'accord. هادو بالنسبة لي موديفيكاسيون دو طون. لي موديفيكاسيون دو ماركور دو طون يعني علامات ديال الزمان. aujourd'hui إلا كنت عندي في le discours direct aujourd'hui في le discours indirect نردها ce jour là. le suppensé je vais faire les courses aujourd'hui. le suppensé نزول لي دو بوان لي غيومي ندير كو وجو تتولي elle qu'elle allait faire les courses ce jour-là. aujourd'hui عوضناها بce jour-là. هاد لي طابلو اللي تنوضح لكم هادو خصهم يتحفظوا ضروري، التغيرات خصهم يتحفظوا. hier تتولي la veille. le commerçant lui a dit j'ai été livré hier. le commerçant lui a dit qu'il avait été لاحظوا معايا هنا le verbe était كان عندي في le passé قلنا تيرجع plus que parfait. avait été livré la veille. hier ولات la veille. هنا دابا حنا تركزوا على موديفيكاسيون دو طون ولكن راه تيتغير كلشي حتى الكونجيغيزون. بحال دابا هنا جو في انا كانت عندي لو فيرب الي في لو بريزون فين يولي في لامبارفي الي. demain تتولي لو لوندومان. mais elle a ajouté votre commande n'arrivera que demain. mais elle a ajouté نزول لي دو بوين لي غيومي que sa commande. votre تولي ça. commande n'arrivera هذا في le futur يولي في le conditionnel n'arriverait que demain. demain تولي le lendemain. prochain أي حاجة prochain. jour prochain, semaine prochaine, l'année prochaine, etc. le jour suivant تتولي le jour suivant. et là qu'un mois prochain تولي mois suivant. quand la semaine prochaine تولي la semaine suivante, etc. Elle a terminé par j'espère qu'il n'arrivera pas que mardi prochain. Elle a terminé en lui disant qu'il espérait, j'espère في le présent tu dis في l'imparfait, qu'il espérait qu'il n'arriverait, علاش n'arrivera في le futur ولا في le conditionnel, qu'il n'arriverait pas que mardi prochain تولي suivant, que le mardi suivant. Notez bien, lorsque le verbe introducteur est au présent, il n'y a pas de changement dans les temps des verbes ainsi que dans les indicateurs spatio-temporels lors du passage des discours directs au discours indirect. هنا ديك le verbe introducteur اللي avant les guillemets اللي بيه تنبداو العبارة بحال اللي شفنا قبيله دير. هذاك لو فيرب الا كان مصرف في لو بريزون ما تنديروش التغييرات على الجميع لي فيرب اللي كاينين في لافراز ما تيتحولوش. الا كان لي فيرب الاخرين في لو بريزون يبقاو في لو بريزون، كانوا في لو فيتور يبقاو في لو فيتور، امبارفي اتسيتيرا. حتى ديك لي زانديكاتور سباسيون تومبوريل يعني لي زانديكاتور د ليسباس وديال لو طون د الزمان والمكان ما كيتغيروش بحال اللي شفنا aujourd'hui, hier, etc. Lorsque le verbe introducteur est au passé, فاش يكون ديك le verbe introducteur في الباسي هنا تنديرو لي شونجمون. داكور. اذا اول حاجه نلاحظها في لافراز
باش نبغي نحول في لو ديسكور ديريكت و انديريكت هو لو فيرب انتروديكتور. ناخذ انا لاحظوا معايا ليكزامبل الاول. هاد لا phrase في لو ديسكور ديريكت. Le professeur dit à ses élèves vous aurez un contrôle demain. هذه في لو ديسكور ديريكت. نحولها لو ديسكور انديريكت. قلنا شنو نلاحظوا؟ اول حاجه لو فيرب انتروديكتور هنا هو لو فيرب دير دي في المصرف هذا في لو بريزون. الا كان مصرف لو بريزون جميع لي زوتر فيرب ما كيتغيروش وحتى لي زانديكاتور دو ليسباس اي دو طون. Le professeur dit à ses élèves زولنا لي دو بوين وعوضناها بكو. قلنا vous تتولي بإل avec اس تولي كيل. aurait في مصرفة هذا لو فيرب aller مصرف في لو فيتور يبقى في لو فيتور. vous aurez qu'ils auront. le verbe aller مع il تولي ils auront. vous aurez ils auront. un contrôle demain. ها هي demain نورمالمون خصها تولي لو لوندوما في لو ديسكور انديريكت، ولكن حيت عندنا لو فيرب دير في لو بريزون ما تغيراتش. داكوغ. هنا الحالة الثانية لو بروفيسور ا دي ا سي زيليف. هنا لو فيرب دير في لو باسي كومبوزي. هنا دي هنا ا دي إلا دي هنا مصرف في لو باسي. دونك هنايا نديرو التغييرات. ا سي زيليف vous aurez un contrôle demain. Le professeur a dit à ses élèves qu'il aurait. هنا aurait كانت في لو فيتير ما تبقاش في لو فيتير. غنطبقو هنا القواعد. لو فيتير تيولي كونديسيونيل بريزون. aurait تولي aurait avec a i e n t. ان كونترول دوما حتى دوما كتغير تولي لو لوندوما. داكوغ. اذا اول شيء تلاحظوه هو لو فيرب انتروديكتور. الا كان في لو بريزون ما غاديش ندير تغييرات. des pronoms et démonstratifs. Je, تتولي il ou la elle. Je suis là. Il m'a dit qu'elle était là. Tu, تتولي je. Vous, تتولي nous. Nous, تتولي il avec s. D'accord, هادو حاولوا تحفظوهم. بالنسبة les démonstratifs عندي ce تتولي cela. Il m'a dit je n'ai pas ce livre. Je n'ai plus ce livre, pardon. Il m'a dit qu'il n'avait plus ce livre-là. Ce ou là, cela. Ce livre-là. Il m'a dit cet enfant est sage. Là. Il m'a dit que cet enfant-là était sage. Et ou là, était, c'est-à-dire le présent, tu lis l'imparfait. Et le verbe introducteur, m'sarraf le passé. Il m'a dit je vais régler ce problème. Tu lis ce, tu lis cela. Il m'a dit qu'il allait régler ce problème-là. نمروا les modifications des possessifs. Votre تتولي mon. Vos, nos ولا mes. Ma, ça. Votre, notre. À toi, le mien. À moi, à lui. attention تحفظوا ركزوا. ناخذ un exemple. Je suis dans ma voiture. Elle m'a dit qu'il était. Je suis le verbe être le présent ou l'imparfait. Dans ma voiture, ma تتولي ça. Dans sa voiture. Ou bien sûr نزولوا les deux points les guillemets نعوضوهم بك. هادو des autres modifications بحال est-ce que. là كانت عندنا question est-ce que تتولي ici. Je lui ai demandé est-ce que tu viendras. Je lui ai demandé s'il. est-ce que نعوضها بسي. كنا تنزولوا les deux points تنديروا les guillemets تنديروا que. دابا ما نديروش que حيت عندي est-ce que تولي s'il viendrait. هذا tu viendras في المصرفة في le futur ونربطها في le conditionnel présent. Qui est-ce que تتولي ce que. Il m'a demandé qu'est-ce que tu fais. Il m'a demandé ce que je faisais. D'accord. Qui est-ce qui تتولي ce qui. Qui est-ce qui تتولي qui. Les questions inversées si. Il lui dit croyez-vous qu'il viendra. أنا عندي question inversée. تتولي il lui a demandé s'il croyait. S'il croyait. D'accord. Les questions directes ne commencent pas par est-ce que. Il me demande depuis quand dors-tu. Où vas-tu. D'accord. ما تيبداوش دائما بإس كو. هادو question indirecte ماشي direct. إلا كانت عندي l'impératif تنردها de plus infinitif. Il lui a dit part. Il lui a dit de partir. هذا le verbe partir par نصرف l'impératif. أنا de plus في l'infinitif ديالو هو partir. نكون قد وصلنا إلى نهاية هذا الدرس. إن شاء الله تعالى سنقوم
ببث الدروس المتبقية، وبالتوفيق للجميع، والسلام عليكم ورحمة الله وبركاته.